مازانی چقاز گل تشاشه جبر شاشیه گلک لپاشه جی 1000 سالان او هر بندسته جبرگو بیواج رامان پرسته وی رامانک نکر چرا دری خواه هر وکی هفسار ای خست سری خواه هولی بسری دهاد گریدان دیل و شپرزه دناوا جهان نخواست بسری خواه او برامه جلورا حیا ایرو غلامه سرداری وی هر بگو آغابون ریناسی وی تم شیخ و ملابون او بون پایاین دناو مخوندا وانا ری لمکر نوندا سلاف بینرین هجا هم بخیر هاتن خلکه کنوش برنامه ایوان هگر ام ببیجن وجه ملتکی بی قصوره آستاوی باشه زنگینه دویگو ام دهندروی ویده چعبی خول رومان ام بگرینن ام رومانان جی بنرخینن رومان گو هبه دناف وجه یکی ده او وجه پیشکتیه بیروریا جواکی تیده بهیزه آستاوی زمان خورته و بوجه ام تکارم بیجن گلکی کباره لو ما امی ایرو بحثا رومانی بکن رومان جوره که گلکی گرینگ جناف وجه دوجه کردی ده رومان ده چه آستی ده گهای کو و بریویل کو داره لو ما جبوی ویم جاره میوانه کی گلکی هجا البردلی من هم البردلی خوینرین کرد گوج آلمانیای بریا آنلاینه میوانه منه ماموسته نویسکار رومان نویس ماموسته حلیم یوسف تو بخیر هاتی برنامه ماموسته گلکی خوش متلبرین هر هبه گلکس باس ماموسته موقع من بحثی کری رومان گلکی گرینگش بو ملتان امور الناس بكن قلق جنسي وجيه هبون چیروک هبون دی سرپیهاتی هبون دستان هبون رومان خدا پیش رومان درکت اف رومان چاوا درکت چما درکت بنریناتا گرینگیا وی چبو اما که ریز چوینه دیروکی جرب ناسن رومان وقت پیدیه که وجهی بود دیروکا وجه درکت هوله بدبیت وی آوایی کو ریا رومان لوب داره یعنی چیروکین بیش دمن بیش گلک کسان جیانا گلک کسان همو آلی جیانا بفرهی آوا بدی آوای همه لوب داره یعنی وان همو تشتان بدبی رومان ده يعني بنفسي نقدر نقول لسبب آخر لسبب بأوائل كله بالفرح بقرار جيار رافي كتير روماني وارشي وين يجيين يعني هناك وكو هلبست بيتر نزيكي هستانه بهتر نزیکی یعنی بهتر نزیکی گیان و وحی مروف آنه و مروف دکارد هندر هلبسته کهده جیانا مروفه کی بوی برفرهی هانه بینه سرزمین آجی بحثایی بکنه وکی دنجی کرتا چیروک جی بوی آوای هان یعنی کراسه چیروک گله کی تنگش بو دمن دریج دما بوتی به بحثایی بکش بو برفرهية جياني بحمو آلية الوقت نكاره دي كورتا چيروكي كي دي بحثاي بك جبرويجي از باور دكم بيدفيا يعني نويسكارا بيدفيا ويجي في جري هاني في جري نو هبو جبروي بري دست سيست سالي يعني جري هاني دركت بيش و حتى رجائي رجي يعني دي بلايا سركة دي واري ويجي باشه امورن بحثا درکتنا وی بکن گلک جواد بیجن اف جوره بهاتنا امپراتوریا روما یره درکتیا گو بازرگانی چه بویا رومانس در بویا جناب بشتی پیلاتنی در باسی نوا کردی بویا دیرو کا وی درکتنا وی جچاوا دست پیکریا قالك توري هنا دفي واريد قالك ديتن هنا قالك نرخاندن هنا رومان تشاوا
يعني دست بيكر ويكمين رومان كيجان بو لكيجا ولاتي دركتو بفي أواي هاني بيتر برانيا يعني نرخاندنا بري ويددن هولدانن از باور دکم بوکاتشیو بو و بر بی ایطالیا یودیچن بو جبری 400 سالی ده و پشتی ویجی مثلا ام بیجن دون کیشوت یا جی دون کیخوت یا وگو به هنک زمان دن تی گوتن او وك هولدانن دسبيكي ايش بو رومانا مودرن اغو ايرو ام ناس دكن وك هولدانن دسبيكي دبينن شفا جهيلا يعني جواكي في بيتر وجهيلا ديروكي في بيتر اف دركتنا في جري روماني لروج آفا يعني لجیهانا روجاوا یا جی لولاتن گوک ولاتن روجاوات ناس کرن بهتر به درکتنا باجارپانی ره فرم هانه درکت پیش جبر ویجی گلک کس گلک رخنگر یا جی دیروک نویسن ویجه دیروکا رومانه دیروکا باجارپانی بگریدن و رومانه وک کچکه وک قیزا بازاران دبینن بفي أواي هاني دبين حتى شرا دي أف توري دجي دي مروف يعني دكاري بيج جهيلا دميف دما دكتنا يعني هولدان دسبيكي إيه روماني وباجارفاني روجافاف جهيلا دميف أفتش راسته ليه حتى شرا دي رومان وكو فورم وكو چیروکه که دریج گریدای باجارای او ایجا تشتکی دن از باور دکم اف تئوریا هانه هنکی یک آلیه يعني حتى داوینا راست بهر حال يعني تئوریا سرکه یا جبو درکتنا رومانه بفي اوای گومکوت بفي اوای گوت يعني عمري بتقرر دورا 400 سال باش سدمين دركتنا روماني مهنك تشت اني نزمان او روشا جواكي گو گرك ببازرگاني ره بپیشکتنا جواكي ره ويجي خو پیش بخه گو جنس کی خوينو دا پیش هروها نويسكار خنما تيري كرگو چيروكو هلبست را ويتكن لو ما خبردا روماني گو كاربه بيتر بحثا جه بكي كسايتا ولهنگاش خوره چه بكي بويرا خو تفنا خو هناندنا خو جي خورتر بكي هروها پیوستیا ویژه جی هبو گو جوره کنود ناوی ده پیش که و گو بیتر زراوید ناو ده هبن باشه اگر ورن وکا و بینگه ها و پیوانا بگن دست بحثا رومانا کردی بکن قالك هنا بحثت كن بيجن رومانا كردي نينا راستي مجي قالك زحمتي دي لروج افام ديتن جو از ميفان الجزيره يانجي جدر في ام پیدا كن جو ببن ميفان برنامج بحث روماني بكن راستي نبون هم كسي بن الخين نجي لبوريني خو خواستن هم جي نيفيسكار جي يك دو پیداد بن او جي بيتر بعربي دن بيسن ليه رومانا كردي قالك اسا بحث كريا وتقالك وتاجي درباره بيدا قوتنا رومانا كردي هي کردا رومان باش نویسان دیا وی پیوان و وی شکل و شیوه گوام بحثید کن ای جیهانی کرد ملتکی وهای گو دیروکا خویا دم دریج گلکی آخویه گلک چیروک گوتنه گلکی سترایه دیروکا وان گلک دنگ بیجن نافدار درکتنه ويجيا كردا ياد دفكي قالكي دولمند وبرفرية أو آلية كي مسألة آلية ويدن لهم لآلية دن أم دبينن ويجيا كردان يان بيسكي قالكي هولدانن جو دفي وارد هاتنا كرن بسينورن هندكن جهلا هجمار بتايبتي أو هجمار لجور هجمارا كردان يعني تبدأ برهفدو هجمارا نفيسكارين وان بحمو جرين أدبياته قال لك كيمة و كرد ملتكي وهاي جو بركيم نفيسان ديه أما سلاحاني مروفت كارب دو ديار دايا بقريد بدأ آليا بقريد يك جي ديروكا كردا ومثلا يعني برانيا كردا ملتكي بيتر
کوچر بون جه درکه دچون درکه تم يعني د تفگره دبون و دما گو باجاره گو آوا کرنجی يعني تکاره بیجه گندن مزم بون يعني بيتر تكلية قول كردستان جبري وحطانها أو تكلية هاني بيتر نزيكي تكلية مثلا أمبيجن جواكك چاندني دكر بس خودي دكر جبو بس خواج دركي شو دركي وبفي أواي هاني تكلية جواكا كردية ديروكا واني دو دريج ده تكلية بفي أواي بونو دما هاتن پیشکتن و روجاوا مثلا باجاروانی پیش دکت لجم کردا باجار چیت اون لی تکلیت هنتر وان باجار ده تکاری بیش بهتر نزیکی آوا و شیوه تکلیم گندام يعني گند مزن هاتن آوا کرن نه يعني نگو رخنه کش بو کردانیا جی کیمانیه که نگو ازولو دویجم نا لی اف بهتر وقت چاودێریە کەیە ji bo ji civaka Kurd û rengê têkiliyên di navbera civaka Kurd re. Ew aliyekî meselê sedema din ya bingehîn baweriya min de mesela qedexekirina zimanê Kurdî û xedra li Kurda bû di dîroka wan de got yek ji wan milletên Rojhilat got ma yani derfeta dewletbûnê bi dest neket و نکاری بو دولت خوی نتوایی چیکه دولت نتوایی نه یعنی جوای خوی سیاسی اشتگاه سیاسی بهتر تگاه یعنی از بحثا ازگاه دکم بحثا زمان دکم وکو زمان پرورده زمان دمانه به زمان پرورده و نه به زمان نفساندنه و نه به زمان کرین و فروتنه و نه به زمان گو مروف برجواندی خود بینه او زمان برفره تی نای نفساندنه زمان کردی جی بی آوای هانه بو جبر ویجی نفساندنا کردی بگشتی و بتایبتی جی دی ویجه ده و دناو ویجه ده جی درومانه ده گلکی بسینور ما کردان هولدان فکرن و نویسکارن وان وقت نویسکارن دن ین لروجلات لملت روجلات يعني خواستن گو دوار رومان جی جبو رومانا كردي رومان بزمان كرد رومان بزمان كردي بنفسينن او يكم رومان 1930 نابرا 1930 عربي شمو لأرمنستان بانجي بزمان كردي يكم رومانا كردي انسان يعني دما مرول ديرو قاويد نره و يك ملت دني روجهلات جو ملتكي بقلكي ج كردا يعني مسترجي وزماني وي زماني قالكي برفرهترو وقال لك دولتي واجي هنا از بحثا ملتي عربتكم لتفولوجي يعني رومان بفي تيقا خويا نوجن لجم عربانجي بشتي صالح 1930 يعني دي ست سالة دوزدا بيستاد يعني هولدان كردا يقول روشاوان يا يقول بندستيا وان و پرچبونا ولاتي وان و خطرنا زمان وان دي ساجي نویسکارن کرد بريجي ونهاج هول ددن گوجيه كي جوجيا كردي رببينن دناف ديمن مزن يه وجيا جهانه ده و هولدانن درومانا كردي دجي في اواي دستبيك السر دست عربي شمو دست فكر باشه عربي شمو و رومانا شوان كرمانجا خدان گلک پرزگریک و نیقاش و ناکوکینه هند بیجن نا اف رومان نو که یکم رومانا کردیش برگو بتی پین کریلیک این کردی آبجا کریلیک یعنی هاجی به روسی هات یعنی ویساندن پاش بویا کردی هند بیجن نا اف بحثا اف پرتوکا که بیرانینا عربی شمو جانا خویا شوانتیه و جانا خویا اوردیتیه و لشکرتیه همی پرتکریه پرتوکو بویا رومان
بویه بیرانی نبویه رومان گله کس وی د پاریزن از بارم و تبخوجی لسر روپلی خوی مدیا جواکی جی هگرد پرتوکه و کلی کلینو گوتارا دجی تگله کی بحثا و مجاری کریه و تچسپان دیگو عربی شمو با و رومانا کردیا و شوان کرمان جا یکم رومانا کردیا ام دخوازن في دري ام بتشسبين في مجاري بنيرينا تا راستيجي عربي شمو يكم رومانا كرمانجي نويسيا آنو دەستپێکی هەستخوازم بالێ بکشینم سەر پرتووکەکە گۆ من di sala 2011 de nivîsandibû û belav kiribû di navê romana Kurdî ji 1930 heta 2010 di vê pirtûkê de min qala destpêka romana Kurdî kiriye bi berfirehî û qonavên romana Kurdî û hemû romanên û bi Kurdî hatine nivîsandin bi zarabayê kurmancî û bi zarabayê zazakî tenê soranî ne têdeyê lê wekî din zarabayên Kurdiyê din têdene roman yani li Bakurê Kurdistanê, li Rojavayê Kurdistanê, li Sovyeta berê, li Behdînan, li Ermenistanê, li derve çi romanên Kurdî hatine nivîsandin hemû wek belgeyekê ê bixwaze dikare veger wê pirtûkê ew pirtûk navê romana Kurdiyê 2011 ji weşanên ronahî li Amedê derket û 2019 ji weşanên peywend careke din Bakur derket. Ji bo romana Erebê şemo ez ê hinekî wilo bilez hinek tişta bêjim. Ev kesên govan dîtinan dibêjin piraniya wan ji xwe yani xwe nas pêrin agahdariyên yani xwe nas pêrin dokumenta xwe nas pêrin belgeyên golber destê me hene xwe nas pêrin hinek rastiyên dîrokî êgo yani gelekî xuyanîn û berbiçavin û ne mesela texmînê û gumanê ye bi gumana min ev roman wiha ya bi dîtina min ev roman wiha ye mesela dokumentkirin û belgekirina a van rûdanên dîrokî divê yani dokument hebin govan dîtinan piştrast bikin. Romana Erebê şemo a şivanê kurmanca dokument heye govê dîtina hanê piştrast dike. Dema ku dokument hebe çima wê ev mesela hanê bibiciye gengeşiye ez wê meselê bi rastî baş fêm nakim. Çîroka derketina şivanê kurmanca hinekî tevlihev e ji ber ku ji ber taybetiya kurmancî yan jî Kurdî yek jê elfebeya wan ne yek weçakê elfebeya kilîrî hebû û Erebê şemo û hevalên xwe li Sovyeta berê dest bi çêkirina yan jî bikardanîna elfebeya latînî dikirin. Berî derketina kovara hewarê ya Celadet Bedirxan ya go 1923 ya li Şamê derxist. Hinek beşê romanê hatin weşandin berî go roman wekû pirtûk bê weşandin. Bi hinek zimanê din jî wek Rûsî, wek Fransî û vî awayê hanê. Lê li ser romanê bi wan zimanê din dema go hatibû belavkirin, hatibû nivîsandin go ew roman ji Kurdî hatî wergerandin û navê ya wergêr jî li ser e ya Rûsî wiha ya Fransî jî wiha. Ya din hevpeyvînekê de Erebê şemo bi xwe dibêje min ev roman bi Kurdî nivîsandiye û ew roman bi Kurdî wekû Erebê şemo bi kîja elfebeyê nivîsandiye heta niha li ber desta heye û yê bixwaze bibîne dikare vegere çapa dawî ji romanê got ji nav weşanên lîsê ez bawer dikim heger şaş bim 2000 yani 19 tiştekî wiha van salê dawî weşanê ji nav weşanên lîsê ji Amedê çapa dawî derketiye. Kurd kurmancî ez dixwazim bêjim
هفكرنا سروية كهي كو عربي شمو شوالي كرمانجا رومانا كردية يكم بكرمانجي نيفيساندي. مجارا گرینگ یا گفت خواستم از بینم زمان هم جوا که گاوا که پراتیکی منو بحثی بکی دما گو ام بحثا رومانا کردی دکن ام حلیم یوسف جبیر ناکن گو نویسکارین پیشین رومان بزاراوی کرمانجی بو تا گلک برهمه تچه بونه گلک خباتش بو رومانه کریه خواستم تجربه تو که کس بجارتنا تی رومانی سه دماوی چه بو شوی نویسینا برهما تچاوایا هن بجن به حلیم یوسف اوقا پرتوکا درتخی وقا برهما درتخی روشه پرتوکا که دنویسه حتی چقاس اب گوتن راستا یا ناز نزانم بتخص بجدوه تا از ببناسم جبو مثلا يعني سرگوره هم تجربه من دنیفسادنا رومان دشخواز نه پیشیم بری من لروجاوای کردستان يعني دواره رومان نویسکارن ناسکری هنه و یک جوان نویسکارین گو کیف همه جوارته باب نازه مثلا او یک جوان نویسکارا یه گو بری ما يعني رومان نویساند و بلاب کرد بحثا روجاوا دکم يعني شخوا لباكور جي بوي اواي هبون و لسوفيتا كم جي هبون و في اواي نفشي ما كسي قودا عمري مدى ايه قودا ما دست بنفساندن اكر دست بنفساندنا رومان اكر يعني تقارب بيجي داويا سالي نوتي و دست بيكا سالي 2000 يعني ايمن يعني سربوريا من دكذ سربوريا وي نفشي قو دوان سالاد دركت من بخوا چیروکی دست به نفساندنی کرد يعني يكم برتوكا منا چیروکا 1991 دركت بناوه میره آفس و اوه چاقه به زمان عربی دركت و جنین قاتم بلنجی 1950 او جی بزمان عربی دركت 1996 مريرا نازن برتوكا منا چیروکا يكم برتوكا منا چیروکا به زمان كردي او بو 1996 دركت حتى نها او برتوك بعربي تنيه بداويش خو من ميري افس وجنين قاتين بلند من بخوا او كرن كردي وبلاف كرن بشتي سي برتوكين چيروكان از وها گهشتم مرو باوريه كي گو كراسي چيروكي ايديش بو من تنگ از نما قارب تاني يعني دي قادا چيروكي دي بمينم جبركو باسبونا دمير هنكي هم يعني سربوريا مرويا بجيان هم جي بخوندن هم جي بنفساندن هنكي بيج لتشه از گیان و دوره گومدی چیروک براستی تیرا من ناک گو از کاربم وان هستن خواه یا جیوان تشتی گو از خوازم بیجم ده چیروکی ده از ببیجم جبرویجی من دست بنفساندنا رومانه کر و 1999 نهان سوبارتو یکم رومان آمن بو گوم بزمان کردی نیویساند و در باسبونا يعني جبو چیروکی بو رومانه تشبيه كيلو از تم خوازم و بير بخم و ببيجم او جي في اوائي يعني دما مروف بتنه بتشوك مروف اودايك بتشوچك بجي دبه و دبيجه اب اودا تيرا من دكته جبو دسبيكي جي هسته من وهابون گو نفساندنا چیروک ایدی تیرا مدکه و چه تشتی گو از خوازم بیجم از کارم دریا چیروکه ببیجم پشتی سه پرتوکن چیروکان او دیتنا من هاد گو هرتن و من دیت از او تشتی گو از خوازم بیجم از نما کارم دریا چیروکه بیجم وک مروبه کی گو بحث يعني تشتي جريداي وي تشتي جوجير لازم بيدفي اوي بقلت تشتاد هي او اودا بتشوتشي كي كوتي دما نما تيرا ويتكو تخوازه تيكا باودايك مستر دخوازه تيكا مالكيت آوائيه كشخور آوائك جبو من چونا جي كورتچيرو كي برب رومانه به وقت
مروفکی جه اودهیت بچوچک گوتیرا وینه که درکوه و تیکوه مالک مزنتر ده لی اسکرنا من یا جیرو کره ما من بتمامی در جه برنده حتی نهاجی گاب گاب لکیلکان افساندنا رومان جار جاران از چیروکا دنیویسینم و پرتوکا منا چیروکا نیا داویه جی سالا در باسبوی 2023 لباکر درکت بناوه و لروج آباجی جناب شانین آبا درکت بناوه قاضی مازی و يعني بنابه کی دنجی هبو میره گو لطریقه تگاره بوان هردو نابا پرتوکامنا چیروکان یاداوی درکت و حتی نها هم دواره رومانه ده هم دواره چیروکه ده الگور درکت اخواه از دنیویسینم و هر وحاجی از بفی آوائی دوام بکن. هلبن دست خوش شخوام من استخوازم وی بینم بالی بشنم لسر سرناوین پرتوک انت رومان بن چیروک بن گلکی سیر بیکیتین وحشت هندوره من ده قاضی مازی میره بحمل یانجی جنين قاتب لين تشيروك بتش رومان بي قالك عجيب انا في سرناف لي دما قمروف نافروكا برتوكاتا وزماني تي زلال وكرديا تي السفك دبيني او هنادنا تي رحات قمروف بيدا دتشي وهيدي جبير دكي جو هيز دكي جو بيرا تشي دبي تايبد صوبارتو ده مروف سير دميني يعني تشمات فا نافين سير بجيرج بوي قابي غوي برتوكا جبو يعني جبو هالبجارتنا نافي برتوكي از گرنگیه که مزن ددم في مسألة جي روجا يكيد يعني شبرتوكا منا يكيد حتى نها مسألة سرناف ويتشبه بأوايكي يعني من مجول دكي جي حتاني قلت جاران جنابروكا برتوكي بيتر چما از به دیویژنش برگو سرنامه پرتوکه چاوا مروفک مثلا دریا روی ویر توی ناست که یعنی مروفک روی خو بشیره پر زحمت گوت کاربه دریا قلافت ویر دریا لاشی تنی روی وی ناس بک یعنی وی گلک مروف دن وکوی هبن شدی صد لدبا گوید بروی خو روی کیولو تایبت به و تنی روی وی به ته وی دریا وی روی ناست که سرناوه پرتوکان شوی آوایی است خوازم پرتوکانن سرناوه کی در که گو روی ناوروکاوی پرتوکی به روی پرتوکی بو دریاوی ره او پرتوک به ناس کرن هر وها جبو سرناو یعنی یکم تشت گو یعنی خوندوان یعنی کسی دن بپرتوکا که مثلا مجول دبیاجت كافيت اكليه ده از خوازم تم سرناف هم پرسان لجن کسان چه بکه هم جی قارب هنکی مرقه چه بکه بکا چه دهندر به پرتوکه ده جبر بجی گرنگریه که بزنج بو بنافکرنا پرتوکان براستی لجن ده باشا عربي شمو الباكورجي محمد اوزون فراد جوهري جان دوست ابراهيم احمد يعني او يكم برتوكا رومانيا بزارافي سورانيا رحميه قاضي بنابي بيشمرقه افا حما هروها تجي شنو نبيسكاري هجاج بوي روماني ونحمي برهمين خو هري زيده هم بحثا بلنغازيا كردا دكن بولاتي دكن هجاريه دكن ريجيمينغو كردستان داگر کرنا چ باندو چ تعديل و تنديل كردان دكن خوشكبونا كردستاني هون دكن بندستيا كردستاني هون دكن بلنغازيا كردان دكن هري زيده هون في رياليزما كردي رياليزما روش وحال وكلو درد كردان تين زمان باشا الرومان نفيسن كردتني بحسابات كن دو مجاري خدايانجي هن رومان دي هنا جو مجارين ديجي جورين ديجي ديجرندست يعني كرد بيتر چدن بيسن شما هون بيدن بيسن يعني اب مسألة الجم حمو ملتان وهاي رومانا ملتكي
تكاري بيجي نينكا وي ملتي ويجيا ملتكي نينكا جيانا وي ملتي هكذا بأوائكي كشتي وها لمسألة بنارن جبر بيجي مجارن سركاي جم يجو كرد بين جولن شنه رومانا كرديجي بوان مجاران مجوله يعني رومانا قب زمان كردي بو نبيسكاركي كرد بنفسينه تشتكي قالكي خوزایی گو او مجارن سرکه یگو کرد پی مجولن رومانا کردی جی پی مجول به مثلا بن دستیا کردان پرچبونا ولات وان تنبونا دولت وان قد خکرنا زمان وان اف مجارن هانه یاجهد بگوتنه که وان تشتا هما بگوتنه که بیجن روشا کردایا سیاسی چاوا مروفك گو نخوشی پنجشیری ده کانسر نخوشی سرطانه ده نکاره جدروی نخوشی آخواه ده تشتکی دن ده بفکره يعني او مروفك نخوش تهديد لسر جياناوي هي حتاني گو بين نخوشيه به جياناوي دبن قفخارنه وتهديد ده يگو و يعني و اب نخوشي ممكن ده حد اللي كده ويبكوجده او مروفه به نخوشیا گران وچاوا قارب تشتكي دن جدر وي نخوشيه بفكر قالكي زحمته جبر ويجي اف جارين جو ما قوتن جارين كرداني سركن وحطاني جو كرد بن دسبن حطاني جو ولاتي وان پرچبوي حطاني زماني وان قد خبه حطاني جو نا آزاد بن وبن دسبن و كولداري الولاتي وان يعني آلا كولدارية بلندبه وإف مجارك سركبت رومانا كرديد وتشتي حري خزايجي أفل ليه أفناي واتي جو كرد مجاري دجي رومانا كرديد تنعبم يعني مثلا أجر از بحثا روماني خوبكم حطانها مثلا من سش روماني بس عندنا لك رومان جوان هنا جو اف مجارن جو از بحثا واندكم دوان ده قال لك يعني تقارب جوك باشخانه كي رومان ره لمجارة روماني سركن اول مثلا اگر حسكرين به اگر آلية جواكي به اگر آلية مثلا اگر آلية دروني به سيكولوجيا مروان و آواي يعني يعني آواي باندورا في روشيل سر درونيا مروفان يا كوير ودرخستنا وي دريا ويجيره مثلا قلت آلية دن يه جيانه دريا رومانه درتكفن هولي و يعني الجور بيتنا من يعني الجور شوباندنا من رومانا كورتير الجور درفتكو هنا رومانا كردي يعني دكاري محتى راديك يا جوجيا كردي بگشتي دكاري محتى راديك روشا كردان خونين وان تكچونين وان سركفتين وان شورشين وان كيم زيادة دكاره نگلكي لبور خستكي بنجي لتكاره وان ديارديان حمويان de romanên Kurdî diyego heta niha hatine nîvsandin tibibîne. Rast ji hêla hejmarê ve nel gor daxwazê ne, nel gor xwestekê ne ji ber rewş li ber çavayê em tev dizanin pê rewşa zimanê Kurdî û rewşa Kurda çawa ji xwe hewcenak li vê derê em behs jî dikin. Lê wekû encam li gor rewşa got heye hewildanên nivîskarên Kurd تجاري ديروكي دي قط نبونه قد هر قناغي دي قاربن تشتكي قافنا دي رومانا كردي دي تشيروكا كردي دي هلبستا كردي دي باوجين قو قاربن جيه كيش في ويجير ببينن جوي روماني ببينن دي قادا ويجيه دي تشد كردية قشتي دي بجي دي قادا هري يعني هريمي ودردوري دي چیزی دقیقا جهانی ده.
هەگەر ez werim ez pirsek te bikim newekî çavdêrekî rexneyî ez bêjim lê wekî xwînerekî got romanê dixwîne ev zarîkirin teqlîda gelek nivîskarê me Kurd ji şikl û şêwe û hûnnandin û tevna nivîsîna romanê ya bi erebî bê eger bi tirkî bê yan jî eger bi farsî bê parçeyên got welatê me dagir kirin em bi mecbûrî fêrî zimanê wa bûne ew bi zimanê me dayîkê mixabin li rojava dema got hinek berhema te dixwînê تتعمى عربي gelekî şwatike an ew hizrîna erebî têde heye baş ev nivîskar dema got jî dixwînê gelo tu jî vê hîz dikê ew nivîskar wê çawa xwe kar bê ji vê teqlîdê ji vê zarîkirinê derxê ji bin vê bandora vî zimanî derxê heta radeyekê bandora zimanê serdesta ji ser zimanê me heta radeyekê tê fêmkirin û heta radeyekê em dikarin bêjin tiştekî xwezayî yanî ez dikarim wilo bêjim ev mesele gelekî zêde min aciz nake yanî em hinekî bera em hinekî realîst bin em hinekî wilo li rewşê li dora xwe binerin mesela yek ji ezmûnên got min dixwazim got li pêşiya xwe ez dixwazim ez û nifşên min yanî nifşê got ez çima behsa nifşê xwe dikim ew nifşê got yanî bi zimanê erebî perwerde bû bi zimanê erebî xwend û hat bi kurdî nivîsand min yani dema got li ser mesela li ser pêvajoya romana cîhanê li cem kîja milletî tu dinere qonax bi qonax mesela em bêjin romana klasîk bi romana piştî wê romana ev yanî dibistan yan jî ekolên wêjeyiyê got derketin yanî soryalî bin dadayî bin mesela realîzma sosyalîst bi realîzma efsûnî bi ev têgehên û ekolên got hene li cem hema dikarî bêje piraniya van milletên got wêjeyê dilpêşin romanên wan ê di van qonaxa hemoyan hene ji bo Kurda baweriya min de Kurd dikarin bi erebî bixwînin bi tirkî bixwînin wêjeyê yanî bi farsî bixwînin wiha jî bi zimanê Ewropayî yanî bi îngilîzî û zimanên din dikarin bi van zimanan hem romanan bixwînin hem jî dîroka wêjeyê bixwînin û hemû tiştî bi van zimanan bixwînin lê bên bi Kurdî binivîsînin ezmûneya herî giring pêşiya nivîskarên Kurd yê got derfeta perwerdeya Kurdî nedîtin ev e min navek lêkir carekê yanî duê pirtûka xwe ya romana Kurdî de jî behsa şewitandina qonaxa kiriye wêjeya Kurdî pêdiviya wê bi şewitandina qonaxa heye yanî roman li cîhanê di gelek qonaxa derbas bû hetanî giyayî vî formê xwe yî nûjen li cem Kurdan ew derfet çê nebû got bi hezaran romanan binivîsînin û ew qonaxên roman li cîhanê tê derbas bûye li cem Kurdan jî tê derbas ê baş e ev roman li ber destê me tune Kurdî çi me tê xwestin baweriya min de ji me tê xwestin em van romanan van qonaxan hemûyan bi zimanê din bixwînin û em bên qonaxa nûjeniyê roman li cîhanê kîja astê de ye em bên romanên Kurdî bi şîwe û metodên wê qonaxê binivîsin qonaxa nûjeniyê yanî ew qonaxên derbas û em wan biçewitînin em nikarin ji nivî vegerin paş em romanên klasîk binivîsînin û dûra ev romanên yanî cûr be cûr binivîsînin ê got qonaxên roman tê derbas bûye divê em wan qonaxa bişewitînin li pişt xwe bihêlin û em romana nûjen binivîsînin di asta got roman li cîhanê gihayê bi Kurdî jî em wê astê binivîsînin ji ber wê
حتی راده که باندورا زمان سردستان هبه تشتكي خزائية ليه او باندور نبه نگهوه آستاگو کاربه تایبتیا کردی و چیش و تعما کردی بکوشه جبر ویجی از دبیجم تشتكي گلکی باشه ما از پیرم گو نویسکارین کرد روج آبا عربیا خود گلکی خرد بکن بعربی بخوینن بعربی گلکی خود پیشخن رخنه بعربي بخوينن رومانا بعربي بخوينن زمان خو گلکی پیشخن حمو رومان جيهان ايكو ورگراند عربي هاتن ورگراند بو عربي بخوينن ليه بين و بكردي بنفسينن نب عربي ياجي بزمان كيدن جبر يعني مسألة هنا كي زحمته زمانه كي دخوينه هر تشتت بوی زمانی فیر دبه پرورده دبه دور تتب زمان خوی دایک ادنی بسیار از مونا لپیشیان ویسکاری کرد باوری آمد اوه گو قارب باندورا بی زمان سردست سینور بکه و تایبتیا کردی نه ونداکرن و بزمان خوی کردی رسن قارب ویجه که دا آستا ویجه نوجن یا گل همو جهان تی نفساندن ده بنفسین کی جان نویسکار دوی آلی ده سرکفتیه کی جان نه سرکفتیه از براستی نکارم مسئله ها شهفدو درخم جبن دباوری آمده اف نفشه گو از بحثاوی دکم اف نفشه گو بعربی خوندی بکردی نفسینه دروج آبا نهاد قناغا خو آباکرینی ده یعنی مسئله انجام نبویه پشتی چند سال دن حتانی اب نفشه گو نهاب کردی فرده به مزن ببه و بکه او ایجا رومانه بی زمان گو به پرورده بوی بنفسینه و شاقه مروفت کاره بحثا نفشه کی دن بکه و مروفت کاره بحثا کی نفشه مینها بکه جبروه وقت خواندوانه که تا گوت ایمن از دبینم هنکی زوی ام نها نرخاندنان بکن نها ام دشوپینن و ام دنارن وقت جافدیران ام لمساله دنارن بکاو و بر بکوه هره هیویا من اوه گو نویسکارین کرد ایگو بزمان سردستا خواندن و پرورده بونو هاتن بزمان کردی دکی بسینن دوی ازمونا مزن دوی ازمونا گراند بسر کردن و کاربن رومان کردی نوجن گو د آستا رومانا همو ملت دنگ جهان دبن قارب دوی آسته نفسینه باش گریدای ویم جاری تبحثا او کسی گو بعربی تخونی و تی بکردی بنویسی گلک نویسکار جهانه بعربی دنویسن کردن بعربی دنویسن باش اف برهمی و وجه گو دنویسن مالی کی جان زمانی تی حسابی هزراوی کردیه فکر کردیه هر شتی او بخارحی کردیه لزمانی بی دنویسی عربیه انا دیتنا من کرد کرمانجی اوه ویجه فرنسی او یاگو بزمان فرنسی تی نفساندن ویجه انگلیزی او یاگو بزمان انگلیزی تی نفساندن ویجه عربی او یاگو بزمان عربی تی نفساندن ویجه ترکی او یاگو بزمان ترکی تی نفساندن ویجه فارسی او یاگو بزمان فارسی تی نفساندن ویجه کردی جی او یاگو بزمان کردی تی نفساندن بله تمام ما مستبدلين حتى بري رومانا كردي لروج آوا لكو دريه اج كردستان بگشتي لكويا تفي گوتنا تيداوي اف 20 سال من از يعني جدروي روج آوا من 24 سال چيبو جبرويجي يعني از دبگو از باش نه آگاهدار بم به چیل روج آوا دوان 24 ساله هاتی نفساندن لگور شوپاندن من از بالا خود دمه گو دوار رومانه دی یعنی کیم هولدان هن کیم ناف هن ایگو دنیوسینن جبرویجی یعنی تو گره کولو تدیج باوای کی کومی دوار رومانه دی تنیه لروج آوا
دمینه هولدان کسان و براستی يعني دوجه بگشتی رومان تایبتی دجی نهاج بو کردی از بیجم جبر تنبونا دولتا کردان یا نتوی و تنبونا دزگهن او شمبیری دزگهن چاندی یگو کارن هنرا رومانه یا جوجه بگشتی کارن لپیش بخن کارن زمینه که جر آوا بکن جبو گو ویژه آوی زمان ویژه آوی ملتی پوایی که برفرند پیش کرده و یعنی هنک بودجه جر بین وقتاندن جبو گو پشتگیریش دیواری رو بکرن و مروف کاربن دیواری ده ببن خودی برهم یعنی تنبونا دزگاهان تنبونا دولتی تنبونا آلیکاری و تنبونا گهلیدان جهلا سیاستا کردی دویزی بگشتی هلگو رومانا کردی ده سینور چند نویسکاران ده سینور بمینه از بخواه هیویه خواه لوان چند نویسکار کرد بوان چند نویسکار کرد گریدم گو از یک جوانم گو ام قاربن رومانا کردی به هولدان خواه به يعني بهذا خوا بحمو يعني امكان جو لپیشاوه بكيري هنا قارب جهه كيج رومانا كردير چه بكن دي منه گشتيه وجهه جهاني ده يعني رومان بزمان زندی زمان سرکه جهانه چه آسته دته نفساندن هدیه ما اوه یا جی هولدانا ما اوه گم کاربن کردی دجی رومان دوی آسته ده بنفسینن گوجه کردی جی کارب جیه خواه ده ناو وجه جهانه ده کارب جیه خواه ببینه gelekî baş e hêviya berdewamî û serkeftinê ji xebata te re dixwazim rastî te bi romanên xwe em gelek xweş wek xwîner jî em dixwînin em hêviya got romana Kurdî baştir ji bo wekî te gotî nifşên rojavan ha bi Kurdî dixwînin karibin di rojên bê de qelemê ji dest me bigirin û berdewam bikin. Ji Almanyayê biriya înternetê belê بله gotinek bes hevokek dawiyê dixwazim li ber bibêjim yani bera wek bangekê bi ji bo keç û xortên me yê got nohatî yê got bi nivîsandinên mijûlin li Rojava tiştekî gelekî nexweş diyardeya gelekî nexweş me di xortaniya xwe didît û heta niha jî belkî berdewam e tim dihat gotin kî rabûyî nivîskar û bi awayekî ciddî vê meselê nedinêrîn û ev çi yê çi dinivîsînin û bi çavekî gelekî biçûk li hevdû dinêrîn û wilo ez hêviyek min heye bangek min heye ji bo keç û xortên me evên nohatî kî ji we karibe binivîsînin û guh nedin ti kesî kî çi karib binivîsîne bera binivîsîne Kurdan gelekî dem winda kiriye û gelekî kêm nivîsandine ji ber wê jî hebûna her nivîskareke jin bi yan mêr bi dewlemendiyek ji bo Kurdan hûn çi karibin binivîsînin gelekî guh nedin dora xwe binivîsînin hûn çi karibin binivîsînin û berdewam bikin û siberoj wê ji we re be wê ya we be ji ber got her tişt winda dibe lê peyva nivîsandî dimîne û dibe ne tenê malê we wê bibe malê miletê we jî ji ber wê jî ez hêvî dikim got her kesê karibe binivîsîne bi hemû hêza xwe gelekî bixwîne û dûr jî gelekî binivîsîne jî ne ku hindik binivîsîne banga min ev e û ez hêvî dikim got diyardeya nivîsandinê li Rojava ji wê qonaxan ne ceddiyetê derbasî ceddiyetê bibe û hinekî qedrê nivîskarê xwe qedrê bang kesa zanibin ê got
او بهرمندی او امکانا نفساندن جوان هی و جدی و باواجی از بجم اگر ودید وزاروک و دکارم بنفسینن ریل بروان نگرن پشتریا وان بکن بری وان بدن نفساندنی جبرگو جداری آمد گلکی به نویساندنی هی دست خوش مامۆستا هەبی ez kêf xweş bim got ji Almanyayê biriya onlinê nivîskar romanvîs mamoste gelek mirovkar gelek pîşeya jî bi pêşnavê te vebkê Helim Yusuf ez kêf xweş bûm got mêvanê min îro bû him tecrübeya xwe him çavdêriya xwe him jî xebata xwe te me re par vekir gelek spas سر çava gelek هەرابی بینەرên hêja xeleka me li vir digiheda wî em hêvî dikin ku me gelek xetên pean romanê bûwe da binasîn baş em dide kûr bûbin û bangewaziya mamoste Helîm jî baş geha bêwe ji min û ji mamoste Helîm karmendê Rojava TV ji Qamişloya Rojavayê Kurdistanê şev baş